بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال؟ جتنے بھی میرے بہن بھائی ہماری ویڈیو کو مکمل واچ کر رہے ہیں، اللہ پاک ان کو ہمیشہ ہنستا مسکراتا رکھے اور ہمیشہ سلامت رکھے۔ آمین ثم آمین۔ آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تے ماشاءاللہ ویورز، میں جیڑھا نا ہݨ گھروں تھوڑا ٻاہروں نکل آئی ہاں، تقریباً ٹائم 12 دا تھیندا پئے، کیونکہ جیڑھا تہاݙے ویڈیو تہاکوں میں ݙکھایا نہیں دے، ایکسرا ݙکھائے کہ تہاݙے جیڑھے ایندے دوائیاں ہن، جیڑھے ایندے ٹیسٹ کیتے سے، او ٻہوں ہی خطرناک ہن۔ بس اللہ معاف کرے، اللہ پاک اینجھا موڑ کہیں کوں نہ ݙکھاوے تے نہ کہیں کوں اینجھا بیماریاں ݙیوے۔ اساں تاں اللہ پاک کولوں ایہو ہی دعا کروں، کوئی مسلمان کوں کوئی ݙکھ تکلیف نہ آوے۔ تے میں جیڑھا کل ڳئی ہاں ڈاکٹر کولوں گھن کے ایکوں ایندا رپورٹاں کڈھوائن تے ایندا ایکسرا کروائے۔ اے شاید اتھاں آہدن نا، جیڑھے اپݨے پیو ماء دی پرورش ہوندی ہے نا، او اچھی ہوندی ہے۔ پیو ہووے یا ماء ہووے، او اولاد تے اکھ رکھی ودا رہندے، بھئی میݙا پتر یا میݙی دھی یا میݙے ٻچے کئی غلط رستے تے تاں کائنی ویندے پئے۔ تے آکھݨ دا مقصد اے ہے کہ اساں جیڑھا نا ایکوں میں بھیڄا ہئی جیڑھا نا اوں لے چھوٹا ہئی۔ اے شاید اتھاں ڳئے، کم تے ویندا ہئی، ہݨ دی ڳالھ کریندی پیاں، سال ݙیڈھ دا اے کم تے کریندا ہئی، کتے ویندا ہئی، غلط بندیاں نال رل کے، چھوہریں نال رل کے، اے شاید شراب پیندا رہ ڳئے، میکوں نہیں پتہ۔ گھر آلیاں کوں تاں پتہ کائنی، ہݨ گھر آلے تاں ہن دور۔ ہݨ بوا کوں آکھ کے ویندا ہئی، میں ویندا پیاں کم تے، میں کم کرݨ ویندا پیاں۔ جیڑھے ویلے اتھاں ہک گندی سوسائٹی ہوندی ہے، جیڑھے چھوہر ہوندن، آپس وچ رل ویندن، او آپس وچ ایکوں سگریٹاں ہی پلیندے ہن، شراباں ہی اے پیندا ہئی انہاں دے کٹھے۔ میکوں نہیں پتہ ایں ڳالھ دا۔ جیڑھے ویلے میں کل ڈاکٹر کولوں ڳئی ہاں، ایندا چیک اپ کیتے، اوں آکھے اے نوشی کریندا رہندے، سگریٹ نوشی۔ میں آکھے کائنا، میرا بیٹا تاں نہیں کریندا۔ ہنے اے شراب پیندا رہندے؟ میں آکھے کائنا، شراب وی کائنی پیندا رہندا میرا بیٹا۔ توں آکھے اے مسئلہ تھی کیویں ڳئے ایندا نا؟ ہݨ تساں ایں ڳالھ دا اندازہ لا سڳدے وے کہ پیو ماء دے بغیر اولاد دی زندگی کیویں ہوندی ہے۔